सौ कदम बढ़ाओ, हम तुम्हारे साथ हैं। भारत सौ कदम बढ़ाओ, हम तुम्हारे साथ हैं। तनख्वाह को मुआवजा करो, तनख्वाह को मुआवजा करो, तनख्वाह को मुआवजा करो। बस मुबारक भाई जी, मुबारक सदर बन منظور احمد پامپوری لطیف صاحب فیاض شبنا یتھے پٹ سری بجاد احمد نسو الالبی یم سری کور مشترکی اجلاس بنا چیز نیو جے اینڈ کیس مند نائب صدر بنویت تے میون تمیز فرمان نبی کریم صلی اللہ علیہ وسلم یوس اودس پتہ دوری سی پی ایمان بہت سپاہ سالار سپاہ سالار روز تہ بہ کر غریبن ہز کام غریبن ڈیلیویشن ہز کیجولن ہز سیزنلن ہز یا ریاستی سطحس بہس دان یت یس یمن ڈسٹرکس مے حوصلہ افزائی کر میون اک یار اک منظور احمد پامپوری معروف ٹریڈ یونین لیڈر اس لوکل باڈی وائس پریزیڈنٹ کیسا کیا تھان اس ڈائریکٹرن کورمت تمس بہ فوری طور ون ڈائریکٹرس سا یس ٹھیک لڑائی ریاستی پانچن لچھن سر نی دانت دار لیڈر واپس رینسٹیٹ کر نت ہسا کرو لوکل باڈی ہند تمام سکنڈل اک اک ایگزیکٹو انجینئرن ترہ کنال زمین ہچ مت فوری طور یم ریاستی سطحس پہ منظور احمد پامپوری کام کر فوری طور بدلو پالسی یہ جے اینڈ کے یس مز رجسٹریشن جوائنٹ ایکشن کمیٹی یت مز لیکچرار منظور احمد ڈاکٹر منظور احمد بٹ صاحب افضل صاحب فیاض احمد شبنم فرشید بٹ منظور احمد پامپوری بجاد احمد روڈ ٹرانسپورٹ ایل ایل پی عہدہ دار ریاستی تنظیم چلاوان یمو یت وون ورین کور تھرو کر کمشنرس پنس محبوب کمشنرس اس اوتر آو زیارت کرت اے یارا اس وچ تا یم الاٹمنٹ کیا چھ واتان یوت اگر سیزنل تہ سُہ چھ ملازمے یا سُہ چھ ژون رتن یون یہ چھ کنٹینیو کران بچار کام کیجول چھ کنٹینیو کران چھ اس کنا ات کر تہ ماجی پوسٹ تہ چھ یہ اریگیشنس مز یال میکنیکل اریگیشنس مز پوسٹ تہ دہ نارمس مز کہ تو کہ کنٹینیو سیزنل اگر تو الاٹمنٹ سوزو یہ سوچ تو سیزنل اک الاٹمنٹ یا تھت تیلی لکھتی جل الگ کمشنر فائنانس چیف سیکرٹری اپیل کرا ہے یہ مقلہ تا یہ کہ تو روبرا رائز تے بی بے اگر سیزنل بیچار چھ یہ کر دون کنٹینیو تو ون میں اوتر سو پر اس میں سدی بار چھ محبوب لیڈر سز قیوم صاحب